إلى حضرة سيدنا ونبينا محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين. آمين. استغفروا ربكم إنه كان غفارا. استغفر الله العظيم. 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 يا حي يا قيوم. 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 لا إله إلا الله. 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 لا إله إلا الله.
لا إله إلا الله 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 حسبنا الله ونعم الوكيل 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 بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد
بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه
في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله. سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله. سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله. سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله. سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله. سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. അർഹമുറാഹിമായ മലിക്കുൽ ജബ്ബാറായ രാജസയ്യിദായ അല്ലാഹ്, ഞങ്ങളുടെ മജ്ലിസിനെ നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ. ഞങ്ങൾ ചൊല്ലിയ അദ്കാറുകൾ, സ്വലാത്തുകൾ, വിശുദ്ധ ഖുർആൻ, സൂറത്തുൽ ഫാത്തിഹ എല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് നീ കബൂലാക്കണേ അല്ലാഹ്, നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. ഇതിൻ്റെ പൂർണ്ണമായ സവാബിനെ നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് എത്തിക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ മജ്ലിസിൽ സ്ഥിരമായി പങ്കെടുക്കുന്ന ഒരുപാട് ആളുകൾ അല്ലാഹു എല്ലാവരുടെയും ഖൈറായ മുറാദുകൾ നീ ഹാസുലാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. ഒരുപാട് പ്രയാസങ്ങളുള്ളവരുണ്ട്, വിഷമങ്ങളുള്ളവരുണ്ട്. ദിക്റിൻ്റെ മജ്ലിസിൻ്റെ ബർക്കത്ത് കൊണ്ട്, സ്വലാത്തിൻ്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവെ എല്ലാം നീ റാഹത്തിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ്. രോഗികളുണ്ട്, ശിഫ നൽകണേ റഹ്മാനെ. എത്ര വലിയ രോഗമാണെങ്കിലും ചെറിയതാണെങ്കിലും അല്ലാഹുവെ നീ ശിഫ നൽകണേ അല്ലാഹ്, നീ ശിഫ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവെ കടങ്ങളുള്ളവരുണ്ട്, നീ വീട്ടി കൊടുക്കണേ റഹ്മാനെ. നിങ്ങളുടെ ജോലികളിലൊക്കെ വലിയ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ്. ജോലിയിലെ തടസ്സങ്ങളൊക്കെ നീക്കിത്തരണേ റഹ്മാനെ. നല്ല ജോലി നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവെ വീടില്ലാത്തവർക്ക് വീട് നൽകണേ അല്ലാഹ്. എത്രയും പെട്ടെന്ന് വീടാകാനുള്ള എല്ലാ വഴികളും നീ തുറന്നു കൊടുക്കണേ അല്ലാഹ്. സാമ്പത്തിക സ്രോതസ്സുകൾ നീ തുറന്നു കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവെ വിവാഹപ്രായമെത്തിയവരുണ്ട്, അനുയോജ്യമായ സ്വാലിഹീങ്ങളായ ഇണകളെ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവെ ഞങ്ങളുടെയൊക്കെ മക്കളെ സ്വാലിഹീങ്ങളാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവെ ദുനിയാവിലും ആഖിറത്തിലും ഉപകരിക്കുന്ന മക്കളാക്കണേ അല്ലാഹ്. മക്കളില്ലാത്തവർക്ക് നീ നല്ല സ്വാലിഹീങ്ങളായ സന്താനങ്ങൾ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവെ ഞങ്ങളുടെ എല്ലാവരുടെയും വീടുകളിൽ നീ ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ്. കുടുംബത്തിൽ സ്നേഹവും ഐക്യവും നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവെ ഒത്തൊരുമ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവെ എല്ലാവിധ ശർറുകളിൽ നിന്നും കാക്കണേ റഹ്മാനെ.
സിഹറിൽ നിന്ന് കാക്കണേ അല്ലാ, കണ്ണേറിൽ നിന്ന് കാക്കണേ അല്ലാ, അസൂയാലുക്കളുടെ അസൂയയിൽ നിന്ന് കാക്കണേ റഹ്മാനെ, ഹാസിദീങ്ങളുടെ ഹസദിൽ നിന്ന്, സാഹിരീങ്ങളുടെ സിഹറിൽ നിന്നെല്ലാം ഞങ്ങൾക്ക് നീ കാവൽ നൽകണേ റഹ്മാനെ, ആയിനീങ്ങളുടെ കണ്ണേറിൽ നിന്ന് കാക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവെ കാക്കണേ റഹ്മാനെ, ഞങ്ങളെ ആരെയും നീ പരാജയപ്പെടുത്തല്ല റഹ്മാനെ. അല്ലാഹുവെ ദുനിയാവും ആഖിറവും നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവെ ഞങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയവരുണ്ട്, അവർക്കൊക്കെ നീ മഗ്ഫിറത്ത് നൽകണേ അല്ലാ, മഗ്ഫിറത്ത് നൽകണേ അല്ലാ. അവരെയും ഞങ്ങളെയൊക്കെ നാളെ ജന്നാത്തുൽ നഈമിൽ ഒരുമിച്ച് കൂട്ടി അനുഗ്രഹിക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവെ മരണം ഖൈറാകുമ്പോൾ ആഖിബത്ത് നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവെ ദീർഘായുസ് നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവെ പരിശുദ്ധമായ ഹജ്ജും ഉംറയും മർളിയായ സിയാറത്തും നിർവഹിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ, ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവെ വിശുദ്ധമായ റബീഉൽ അവ്വലാണ് കടന്നു വരുന്നത്. അല്ലാഹുവെ മുത്തുനബിയോടുള്ള മഹബ്ബത്ത് ഞങ്ങളുടെ ഹൃദയത്തിൽ ഏറ്റി നൽകണേ അല്ലാ. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാ ദിവസവും മൗലിദ് ഉണ്ടാകും നമ്മുടെ ചാനലിൽ, ഇതിലെല്ലാവരും പങ്കെടുക്കണം. ഒരുപാട് മൗലിദുകൾ ചൊല്ലാൻ അല്ലാഹുവെ നീ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ, തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. അതുപോലെ നമ്മുടെ മുത്തഅല്ലിമീങ്ങൾക്ക് വേണ്ടി സഹായങ്ങൾ നൽകിയ ഒരുപാട് ആളുകളുണ്ട്, സഹായിച്ചു കൊണ്ടിരിക്കുന്നവരുണ്ട്. എല്ലാ ആഴ്ചയും വെള്ളിയാഴ്ചയും വ്യാഴാഴ്ചയൊക്കെ സ്വതക്കയായി അയക്കുന്നവരുണ്ട്. എത്ര ചെറുതാണെങ്കിലും വലുതാണെങ്കിലും അല്ലാഹുവെ നീ കബൂലാക്കണേ അല്ലാ. അതുകൊണ്ട് അവരുടെ ഉദ്ദേശങ്ങൾ നിറവേറ്റി കൊടുക്കണേ അല്ലാ, കടങ്ങളെ വീട്ടിക്കൊടുക്കണേ അല്ലാ, വീടില്ലാത്തവർക്ക് വീട് നൽകണേ അല്ലാ, എല്ലാവിധ മുറാദുകളും ഹാസിലാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. അവരിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയവരിലേക്ക് അതിൻ്റെ സവാബിനെ നീ എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാ. റബ്ബന ആതിന ഫിദ്ദുനിയ ഹസന വഫിൽ ആഖിറതി ഹസനത വഖിന അദാബന്നാർ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ ബിഫളലി. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.